المشكلة اللي في يوم فلوسي ويتا خلوه غاي هاك انا توخو تزرك يا اخي ويتا خورا نا خمويل كان دادا وسارا جوڑا کرے تھے کہ تو تک موی تے تکے بچائے اور کھلے کے سنگے لگے شاٹ کرے شاٹ کرے لگے شاٹ کرے لگے شاٹ زر کرے شاٹ کرے نه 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 خپای خوږ ده خپا بس مو ولید.